توهان سڀني دوستن جي مهرباني آهي جيڪي به اسان جا وڊيا ڏسندا آهيو جتي به هجو سکيا هجو سدائين کلندا ۽ مسڪرائيندا رهو اڄ ٿورو چمڙي جي باري ۾ ڳالهائينداسين جڏهن به اهو سوال ايندو آهي ڪير ته چمڙو جانور آهي يا پکي آهي پوء ڪافي ڇوڪرا منجهي پوندا آهن هن سوال ۾ ته هي جو اڏامي ٿو ته يعني ڪه پکي آهي پر هو آهي ته جانور جو ٻچا ڏيندو آهي آنا ناهي ڏيندو جي اگر پکي آهي يا جانور آهي ته پوء جهنگ ۾ رهي نه، جيڪي پکي ۽ جانور رهن ٿا جهنگ ۾ اتي رهي، جا ته ڀلا گهر ۾ جيڪي جانور آهن انهن سان گڏ رهي يا انهن پکين سان گڏ رهي جيڪي گهرن ۾ هوندا آهن پکي، پر هن جي انهن سان لڳندي ناهي، نه جانورن سان نه پکين سان. هي رهندو آهي ڦٽل گهر هجن يا جبلن ۾ جي غارون هونديون آهن پراڻي دور جون انهن غارن ۾ اندر رهندو آهي ۽ رات جو ئي هي نڪرندو آهي، ڏينهن جو توهان کي نظر نه ايندو. هاڻي ان جي باري ۾ ٿورو توهان کي ٻڌائيندس. شينهن جيڪو ته شڪار ڪري آيو، هڪڙو جانور ماري اچي رکي ڇڏيائين، چيائين آرام ڪري پوء ان کي کائيندس. شينهن جو وڃي سمهي جو پيو. بازن ۽ ڳجهن جو ڏٺو ته جانور مئو پيو آ، اهي اچي شروع ٿي ويا ان کي کائڻ ۾. اچي جو کاڌئون، اچي جو کاڌئون، شينهن جو اٿيو ننڊ مان، ڏٺئي ته بڻائي باز ۽ ڳجهون کائن ٿا پيا منهنجي هن شڪار کي. ڀڳو آيو پر گوشت ته سمورو هو کائي ويا، اڃا ٽڪرا ٽڪرا جيڪو ته اهي به چنبن ۾ کڻي هليا ويا. شينهن کي وڏي ڪاوڙ آئي. حڪم ڪيائين سڀن جانورن کي. سڀ جانور اچي گڏ ٿيا. هاڻي ميٽنگ ٿي جانورن جي. سڀن کي چيائين ڳالهه ٻڌو. رات کان وٺي ان پکين ۾ آپريشن وجهو. جيڪو پکي آخر تي ويٺو هجي ان کي ماري کائي وڃو. هتي هڪ پکي به نه هجي. اها ته ڪاوڙ اڳ ۾ بگهڙ کي، گدڙ کي، انهن کي ته اڳ ۾ هئي ڪاوڙ پکين تي جو اسان کي شڪاري کائي ٿا وڃن. چيون ٺيڪ آ. اتي چٻرو ويٺو ٻڌي پيو هنن جي ميٽنگ، جنهن کي الو به چوندا آهن اردو ۾. چٻري جو ٻڌو اهو. چٻري اچي جيڪو ته ميٽنگ ڪرائي سڀن پکين جي. سڀن پکين کي چيائين ڳالهه ٻڌو. هاڻ هي جانور توهان سڀن پکين کي رات جو کائيندؤ آکيرن مان ڪڍي توهان کي کائيندؤ. چي پوء چٻرا هاڻ ڇا ڪيون؟ چي ڳالهه ٻڌو. مان رات جو ويٺو هوندو آهيان مون کي ننڊ ناهي هوندي. هاڻ جنهن به وڻ ڏي هي ايندا مان پيو چڪر ڏيندو ته جنهن به وڻ تي هي چڙهڻ جي ڪوشش ڪندا جنهن جي آکيري ڏي ايندا مان جيڏي مهل جو ٻوليندس نه توهان سڀئي هوشيار ٿي وڃجو ۽ اتان اڏامي وڃجو. هن چيو ٺيڪ آهي تنهنجي مهرباني. رات جو جيڏي مهل هو جو هنن جو آپريشن ڪن پيا کائڻ لاء پکين جو نڪتا جو اتان هن اوڏي مهل چٻري جو ڏٺو هنن کي اچي جو ٻولي جو ڪين ته پکي سڀ هوشيار ٿي ويا. پوء ڪجهه پکي ماريا هنن ڪجهه بتا. اها خبر پئي چمڙي کي. چمڙي چيو ته هاڻي مون کي به شينهن مارائي ڇڏيندو، مان جو پکين سان گڏ آهيان، مان به اڏامان ٿو، سو هاڻي ائين ڇو نه ڪيان وڃي شينهن جو پاسو وٺان. چمڙو سڌو آيو شينهن ڏي، شينهن کي چيائين ڳالهه ٻڌ، مان توهان جي برادري جو آهيان، مان به جانور آهيان، ٻچا ڏيندو آهيان، باقي هاڻي اڏامان ٿو سهي پر مان آهيان توهان جي پاسي کان، مان توهان کي ٻڌائيندس ته ڪاٿي ڪاٿي پکي ويهندا آهن ڪندا آهن. هن چيو ٺيڪ آهي تون اسان جي برادري جو آهين ته صحيح آهي. هاڻي هي ٺاهه ڪري آيو شينهن سان. هاڻي شينهن جي چمچاگيري ڪرڻ اهو سڄو لڪا پئي هن ڏٺو چٻري به چٻري جي نظر هئي هن تي. وري جڏهن چمڙو آيو چي هاڻي وڃي هنن سان به معنيٰ شامل ٿيان پکين سان نه ائين نه ته پکي مون کي ماري وجهن. وري سڌو ويو پکين ڏي پکين کي چي ڳالهه ٻڌو مان توهان جي برادري جو آهيان هاڻي توهان سڀئي هوشيار ٿجو جڏهن به هو آپريشن ڪرڻ لاء نڪرندا جانور مان توهان کي اول اطلاع ڪري ڇڏيندس پنهنجو بچاء ڪجو مان توهان جي پاسي کان آهيان اهو لقاء به چٻري ڏٺو ڇو جو اڪثر ڪري اسان وٽ ماڻهو پهاڪو ڏيندا آهن نه ڀلا تون ته ڪو سڀ چٻرو آهين انهي ڪري پهاڪو ڏيندا آهن ته جڏهن هنن جو اهو پي جهيڙو هليو رات جو چٻرو هنن کي اٿاريندو هيو پکي بچي وڃن آخرڪار چٻري سوچيو ته چيان ائين ڇو نه ٿئي ٺاهه ڪيون چٻرو سڌو آيو شينهن ڏي شينهن کي چيائين ڳالهه ٻڌو اسان توهان پاڻ ۾ وڙهون ٿا پيا ٿوري ڳالهه جي ڪري نه توهان شڪار ڪري ٿا سگهو سک سان نه اسان ٿا سمهي سگهون سک سان ان کان بهتر آهي ٺاهه ڪري سڀ گڏجي سڏجي کائون پيا. شينهن چيو پر ان ۾ هڪڙو شرط آهي اسان جو. چي ٻڌاء ڪهڙو؟ چي جيڪو جانور اسان مارينداسين ان کي توهان پکي نه کائيندؤ، توهان پکين کان حرام هوندو. چٻري چيو ٺيڪ آهي. چي هاڻ رات توهان ميٽنگ ڪيو، رات ميٽنگ ڪنداسين سڀ اچجو. پکين کي وٺي آيو چٻرو، هوڏانهن شينهن به سڀ جانور گهرايا، هاڻي ڳالهيون ٿيون. شينهن چيو. جيڪو به شڪار مان ڪري ايندس ان مان توهان مون ڪو به معنيٰ چونب نه هڻندو، ڪجهه به نه کائيندو منهنجي شڪار مون. پکين چيو ٺيڪ آ. هن چيو ته جيڪا چمچاگيري ڪري پيو چمڙو اڄ هو آيو ئي ڪونهي ڪو ميٽنگ ۾. شينهن چيو ته اهو ته اسان جي پاسي کان ها. پکين چيو اهو ته اسان جي پاسي کان هو، اسان کي اچي توهان جون ڳالهيون ٻڌائي پيو. شينهن چيو هو ته اسان کي اچي ٻڌائي پيو توهان جون ڳالهيون. ٻڌائي پيو فلاڻي جاء تي پکي ويٺا اٿن، فلاڻي جاء تي آکيرا اٿن، هو اسان کي پيو ٻڌائي. پکين چيو اسان کي ٻڌائي پيو، جانور اڄ نڪتا اٿو، اچن ٿا شڪار جي لاء. چي پڪڙي اچو وڃي چمڙي کي. چمڙي کي جو پڪڙي آيا، چمڙي کي چي ڳالهه ٻڌ، تون هين چمچو اسان ۾. اڄ ڏينهن کان وٺي تون اسان سان گڏ هتي نه رهندين جهنگ ۾. جاڏي وڻين اوڏي هليو وڃ، اسان هتي رهندين. جي پکين کي نظر آيو پکي ماريندئي، جي اسان کي نظر آيو اسان توکي مارينداسين. تون چمچو آهين، چمچي جي ضرورت ڪانهي ڪا هتي اسان وٽ. نڪر هتان. ان ڏينهن کان وٺي چمڙو جيڪو آ جهنگ ۾ رهڻ هن ڦٽي ڪيو. هاڻ هو ڦٽل گهر ڏسندو اتي رهندو، جا جبلن ۾ جي غارون هونديون آهن اتي رهندو آ، پر ٻيلي ۾ جهنگ ۾ اتي چمڙو ناهي رهندو. توهان سڀني دوستن جي مهرباني. اگر ڪهاڻي پسند اچي ته لائڪ ۽ شيئر ڪجو. جيڪي اهڙا ئي چمچا اگر ماڻهو ڪڍي ڇڏي ته ڏاڍو سڪون ٿي وڃي جيئن شينهن چمچو ڪڍي ڇڏيو جان ڇٽي پئي پکي جانور سڀ سڪون سان رهن پيا توهان سڀني دوستن جي مهرباني.